تو گائز السلام علیکم، اینو پیشتماسن پیر گوڈ نا سائیڈ آ، پیر پاگارو نا درگاہ غا۔ تو سوچان نم کہ اسہ ویڈیو جوڑ کن، مچ آتا باغ آتے خنرہ۔ The road it کافی مچ آتا باغ آک مرا، اکثر پاکستان اٹ کل آن زیادہ ہندا جاگہ غاتا مچ آتا باغ آکو خننگ ٹی ارے تا۔ دانگ ئنا اکثر ہلار پارہ کہ پیشن نا ملک آتا کائک، ہلار بھاز مریک، خاص کر پیشن نا ملک آتیٹ کل آن زیادہ انڈیا غا کائک ہندا دا علاقہ نا ہلار۔ اور اوکان علاوہ دا ٹائما داڑے کیلا نا سیزن ءِ، کیلا دا ٹائما داڑے دا انت آتیٹی ہندا مطلب ہلار مریک، ہلار آن علاوہ دافتے ٹی ساری اور خولم مفسہ کنا خیال۔ ہلار، کیلا، شیف تا مطلب کیلا کیرہ، خننگ ٹی ارے تہ دا کیلا نا اسہ منڈی سے۔ داکان علاوہ ایلو سائیڈ آ ہم اسہ انت لگانے، لوڈنگ مننگ ٹی ءِ۔ دا اسہ منڈی سے کیلا نا۔ تو گائز، ہرا پیر پاگارو اولیکو اسک، او بھاز بھلو ہستی اس اسک، او انگریز تون جنگ تسسک، اوڑا حملہ بھی مسک۔ اوکان علاوہ انڈیا ہرا ٹائما پاکستان آ حملہ کرے، اونا ہرا فوج اس، او ہم جنگ تس انڈیا تون، ہرا فوج ءِ تہ ہر پارہ۔ تو ہمو ہر آک اسو جنگ تسر انڈیا نا فوج اتون، اوکان مست انگریز تون، ہرا اولیکو پیر پاگارو اسک، او بھاز بھلو ہستی اس اسک۔ او تینٹ سجدہ غان منع کریکہ، قبر آتے سجدہ کننگ ءِ، مگر the time تا بھاز زیادہ شرک مننگ ٹی ءِ قبر آتا۔ مست ئنا دور ٹی ہرا ٹائما تینٹ زندہ اس، او دا گڑاتا منع کریکہ۔ اور گائز، ہمو مالو اولیکو بسکہ، او پھگہ نا انت اس اسک، بھلو انت اس، پھگہ غاتے اسٹاک کیرہ، زی اٹ تا لچہ خلیرہ، اوفتے بند کیرہ، ضرورت نا ٹائم اوفتے کشرہ، مطلب بہا کیرہ ترا واپاریک بھلا بھلا، دا ہم خننگ ٹی ارے تہ۔ دا پھگہ نا اسہ بھلو انت اسے ہننگ ٹی ءِ۔ داٹی اکثر پھگہ ہرفرہ دیرہ، پیشن نا ملک، پیشن نا شہر تا، مطلب کراچی دا ہنگ دا خننگ ٹی ارے تہ۔ دا مچ آتا اسہ انت اسے۔ مطلب داڑے مچ آتان علاوہ پین درخت زیادہ نظر بفنے۔ ہرا سائیڈ آ کاس مطلب مچ آتا باغ آکو، پین فصل زیادہ داڑے مفک۔ دا مستی خننگ ٹی ارے تہ۔ تو دا سر مننگ ٹی ان پیر گوڈ نا ہرا the gate ءِ، ہراکا پیر گوڈ نا شہر اسٹارٹ مریک، تو دا ہمونا گیٹ ءِ۔ داکا داخل مرینہ اور مستی کانہ درگاہ غا، نمے درگاہ ءِ نشان ایتن۔ بس اللہ معاف کے تو شرک اینو پگہ بھاز مننگ ٹی ءِ درگاہ غا۔ مگر ہرا بزرگ اسک، بھاز بھلو ہستی اس اسک، نن سوچان کہ کان اونا انتئے زندگی ٹی اولیکو چکر اس ہننگ ٹی ان یا تہ کہ کان او تینٹ بھاز بھلو ہستی اس اسک، اونا قبر آ دعا اس خواہن۔ تو اونا قبر آ دعا اس ہم خواہن اور سنگت آتے ہم نشان ایتن، پیر گوڈ نا شہر ءِ، اوکان علاوہ اونا درگاہ ءِ نشان ایتن تہ، اور ہرا اونا مدرسہ اسک مست ئنا، انتئے کہ اونا مدرسہ آن بھاز بھلو بھلو بزرگ فارغ مسسو۔ تینٹ او بھاز بھلو بزرگ اس ئس، عالم اس اسک، اوڑتون ہرا ہالیجوی شریف والا ارے، او ہم ہنداکا فارغ ءِ، اور امروٹ شریف والا تاج محمد صاحب، او ہم ہنداکا فارغ ءِ۔ ہندا سائیں نا شاگرد آکو پیر پاگارو صاحب نا اولیکو۔ اوکان علاوہ بھاز بھلو بھلو ہستی، پرچونی شریف، دا دے بھلو سندھ ٹی ہرا ہستی ءُ۔ تو ٹوٹلی زیادہ ہندانا شاگرد آک اسو۔ دا تینٹ پیر پاگارو انڈیا غان تعلیم حاصل کریسک۔ تو دا بھلو شخصیت اس اسک کہ سوچان سنگت آتے اسکا دانا ہرا سیاسی پارٹی اس ہم ارے، فنکشنل لیگ ءِ ہرا مسلم لیگ فنکشنل، تو دافتا ءِ دا ٹائما دافتا کل آن زیادہ ہرا ایم این اے بھاز، مطلب فوجی اونا ویڈیوک اسو زیادہ ٹرینڈ آ اسک سائرہ بانو۔ اوکان علاوہ دافتا اسہ ایم پی ایس اسک، نصرت سحر عباسی۔ مطلب دافتا پارٹی ہم بھاز سندھ ٹی ایکٹیو اسک نام ٹی، داسہ تو کم مسنے، داکا شروع مریک قلعہ خننگ ٹی ارے۔ تو داکا مستی ہننگ ٹی ان، دا گلی آن سدھا خنر، دا مچا دا قلعہ نا تنتاکو۔ دا گلی آن مستی شروع ءِ، اسٹارٹ ءِ، مستی ہننگ ٹی ان۔ تینا سائیڈ آ قلعہ نا تا سائیڈ آ ہراڑے مدرسہ ءِ تا اولیکو، او مستی نظر بننگ ٹی ءِ۔ تو ہمونگا اونا مدرسہ مسنے۔ اور داکان مستی گیٹ ءِ، درگاہ نا ہرا قلعہ تا مسک، درگاہ ءِ ٹی تا مسجد ءِ، تو ہرادے پندا ہنوئی ءِ، داڑے دڑوئی ءِ تہ۔ اور داکان اینگی ریسٹ ہاؤس ءِ، ہرا مہمانک تہ بریرہ، the rest house ءِ، ہرا مہمانک بریرہ، وزیر آک یا اونا پارٹی نا مطلب ایم پی ایم این ایک، تو ہنداڑے رہینگرہ۔ اور داکان مستی ننے داسہ ہنوئی ءِ۔ تو گائز، داسہ داخل مسن تہٹی ہرا مسجد ءِ، مسجد آن اینگی درگاہ ءِ، مطلب مسجد it touch کرینو، اے گنبد ءِ جوڑ کرینو یا تہ دا سنگ مرمر خلوک ءِ اینگی مستی زمین it the مسجد ءِ مونی خننگ ٹی ارے تہ۔ اور اے ہرا گنبد جوڑ ءِ ہموڑے مطلب پیر پاگارو نا ہرا بزرگ ئسک اونا ہم قبر ءِ، اوکان علاوہ بھاز اریر ہرا مطلب پدان انت مسنے۔ دا اور گیٹ ئنا تہ مینار جوڑ کرینو، امر کہ انڈیا نا حیدرآباد نا چار مینار ءِ تو ہمو حساب آ دا جوڑ کرینو۔ دا مچا اسہ بھلو قلعہ ئس جوڑ کرینو۔ دانا ایلو سائیڈ آن ہم نمے نشان ایتنہ ہراکا انگریز حملہ کرے پرغا تہ، تو پیر پاگارو نا مطلب انتے قبضہ کرے، قلعہ ءِ قبضہ کرے، اونا مار تا، ارا مار تفے درے، ہرافتے پارہ خوانفیسک واپس ایس تا، تو ہموفتان تے انت کننگ ٹی۔ اور دا مستی اسہ سائیڈ آن اسٹیج لگوک ءِ، ہرا اولیکو بزرگ اس داسہ مریک، دیدار مسجد نا تہٹی داخل مننگ ٹی ان۔ دا خنرے مسجد ءِ تہ مست ئنا حساب آ جوڑ ءِ، دا مچا زیت ارے پاٹ اٹ جوڑ ءِ۔ خنرے تہ رنگ رنگی ءِ، دا مچا پاٹ اٹ ءِ۔ شیفان ہم پاٹ خلوک ءِ تہ، دا پاٹ ئنا حساب آ مسجد تہ جوڑ ءِ۔ اور اے مستی خنرے درگاہ ءِ، ارا بندغ ہمونگا سجدہ کننگ ٹی اس تو کنے منع کرے اوفتا ویڈیو کننگ آن، مگر اے قبرات تا خنرے۔ دا پارے کہ ویڈیو کروئی افک، بہرحال پیشتمان داسہ پیشن۔ دا مستی نشان ایتن نمے، اے مستی خننگ ٹی ارے تہ، مستی داڑے بریک، ہنداڑے دیدار ءِ تینا کرفک تو اخہ بندغ بریرہ یا تہ چلو گڑا پیسہ خسرہ یا تہ ٹوٹلی مطلب داڑا۔ اور the get آن مستی ہرا ارے پارین نمے انگریز آتا انت ٹی ہندا گیٹ نظر بس نمے اسیکہ۔ تو ہندا گیٹ آن مستی انگریز حملہ کرے قلعہ غا، ہمو سائیڈ آن پرغا تہ داخل مسک۔ تو دا ٹائما او گیٹ بند ءِ کہ نمے مستی نشان تسنو دیوار آکو۔ دا خننگ ٹی ماشاءاللہ کافی خوبصورت کرینو۔ اور اے اسہ وار وری پاو نمے کہ the stage ءِ ہرا داڑے بریک۔ تقریباً داسہ ہرفن پائے 27 رجب آ اکثر بریک، ہرا داسہ صبغت اللہ شاہ ءِ او بریک، ہنداڑے بندغ بریرہ ہرا اونا مرید آکو او بریرہ ای آ تہ۔ تو نن بسن اینو چکر آ، تو اوکان پد بسن دا ہرا مدرسہ ءِ تہ، وخت ئنا بھاز متکنو مدرسہ سے تہ، تو ہندا مدرسہ ٹی داخل مسن، دا خنرے تہ۔ دانگی ہرا استاد آتا روم آکو، ہرا خوانفرہ طالب آتے دانگ روم کو تا، طالب آتا ہم روم کو رہینگوکا۔ مستی اینگی واش روم آکو، اوکان علاوہ اینگی ہم روم ارے ہرا طالب آتا روم کو خنرے تہ، دافتے ٹی طالب آک خوانانو اور رہینگانو، دا خوانوکا جاگہ غاک تا۔ دا مونی نظر بریک نمے مست ئنا اسہ، مست ئنا کافی مست ئنا مدرسہ سے تہ دا ہمے انگریز نا ٹائم ئنا اسہ، ہرا ٹائم پاکستان جوڑ الو، دا مدرسہ ہمو ٹائم ئنا اسہ۔ پیر پاگارو نا جند ئنا مدرسہ ءِ ہرا اولیکو بزرگ مسک۔ دا خننگ ٹی ارے تہ۔ دا اسہ ہیت تہ مطلب اونا ہننگ آن پد کنا اندازہ اٹ کہ دافتیٹ مطلب دینی حساب ختم مسنے۔ پیری مریدی ارے ہیت تا، مگر دینی حساب ہیت تا ختم ءِ۔ صرف اور صرف بس داسہ پیری مریدی ہلنگ ٹی ہیت تا۔ دافتے ٹی دینی درس داد دچڑا مفک۔